عليڪم ماشاءالله ڏاڍو پيارو خوبصورت شام جو ٽائيم جيئن ته ماشاءالله اسان پنهنجي دوست سان آياسين ماشاءالله گهمڻ جي لئي ته هي هڪ اهڙي جڳهه تي آهيون جيئن توهان کي لڳندو هوندو ته اسان ڪنهن جي بيٺڪ ۾ آهيون پر هي بيٺڪ نه آهي ماشاءالله هي خوبصورت ويو آهي جتي کٽ رکي آ جتي سنڌيء ۾ چوندا آهيون ته مزي سڪون سان ويهي ماڻهو سگهي ٿو ۽ شام جو ٽائيم ماشاء الله ٽالهي جو وڻ ۽ ٿڌيون ٿڌيون هوائون خوبصورت جڳهه ۽ خوبصورت منظر ته ان حساب سان منهنجي ويڊيو کي لائيڪ ۽ شيئر ضرور ڪجو مونکي ڪافي دوستن ڪمينٽ ڪيا توهان جا ويڊيو وغيره نٿا اچن ته ان حساب سان اسان ڪجهه ٽائيم مصروف هياسين پر الحمدلله هاڻي هر روز هڪ ٻه اسان جا ويڊيو ضرور ايندا. ماشاءالله هي ڏسو ڪيڏو پيارو خوبصورت منظر آهي ۽ اسان جو پيارو دوست به آهي جنهن سان اسان پنهنجو شام جي ٽائيم ماشاءالله گهمڻ آيا آهيون اسان جو دوست به آهي ماشاءالله ڀاء به آهي ته هي سڄو سسٽم ان جو آ هي سڄو سسٽم هي چار پائي به ماشاءالله هن رکي آ پنهنجي ويهڻ جي لئي ڪيڏو سک ڪيو ويٺو آ ماشاءالله خوبصورت زبردست ادا ظهير ڀاء توهان جي وڏي وڏي مهرباني ماشاءالله ڏاڍو مزو آيو ماشاءالله هينئر ستو پيو آ ته حقيقت ۾ ته واقعي هن ٿوري محنت ڪئي ماشاءالله چار پائي جو انتظام ڪري ڇڏيائين ٻنيء جي اندر کٽ ماشاءالله سامهون پويان هن جي ماشاءالله زمين آهي ته هينئر سک سان شام جو ويٺو آ ته چون ٿا ته ڪجهه تڪليف ڪري ان کان پوء سک به لازمي آهي ته ماشاءالله اسان جي ويڊيو کي لائيڪ ۽ شيئر ضرور ڪجو ۽ ڪجهه دوستن ڀاء جا ڪمينٽ به آيا ماشاءالله انهن تي به اسان هڪ ننڍو ويلاگ ضرور ٺاهينداسين.